ماشاءالله ماشاءالله. بابا هي جانو هي منهنجو ٻيو ڪمرو آ تون منهنجو ڪلاس فيلو آن. جي جي فرسٽ ڪلاس آ ها. هي معنيٰ مان کي اهي ٺيڪيدار نه وڻي صاحب. اهو ڪيئن ڀلا؟ هو هوڏي ڏسو هو سر ڪاري لڳي پئي آ. هاڻي هتي سر جي ڪهڙي ضرورت هئي؟ بابا هي ٻارن راند ڪيو آ اڃا جڳهه معنيٰ انڊر ڪنسٽرڪشن آ نه اڃا ڪم هلي ٿو پيو نه تون ڇا جي لاء اٻارو ٿين؟ ڪنسٽرڪشن معنيٰ ڇا هوندي آ سائين؟ مطلب جڳهه اڃا جڳهه جو ڪم هلندڙ آ. ڪنسٽرڪشن آ. ها معنيٰ اڃا مڪمل ناهي ٿيو. ها ماشاءالله پر هتي تان مان هڪڙي صلاح ڏيانو هتي فرش ضرور هڻجو ضروري اٿو. فرش نه هڻندم هتي تڏيون وڇائيندم مان. پني ڪپي ڪري تڏيون وڇائيندم. تڏين جو ته سائين ڪو فائدو ئي ناهي نه. اڙي بابا جڏهن فرش هڻائيندم نه مون کي جڏهن مان هي جڳهه ٺهرايان ٿو پيو نقشي سان ته الله مون کي عقل ڏنو آهي نه. ها ماشاءالله توهان آفيسر ٿي ويا آهيو. ته پوء تون ڇا جي لاء ڀونڪين ٿو صبح کان وٺي. توهان آفيسر خبر اٿو ڇو ٿيا آهيو. ڇو ٿيا آهيون. سائين جي بجي تي. هاڻي تون ويندين يا مان پاڻ ڊيسو نه ڪري مان چيو ته توهان جي مون کي خبر پئي نه جي نه نه تون ويندين يا مان پاڻ ڊيسو ڪري موڪليان. اسان ڪو چانهه پاڻي ڪو ڳالهه پنڌ ڪو اڙي ڇو ذليل ڪيو ٿي ڇو رت ڪيو ٿي صبح کان وٺي. سائين صلاح پيو ڏيان جاء جي لاء مان توکان گهران وٺي آيم توکي. مان چيو اڄ بجلي ڪانهي مان ڪو ماڻهو موڪليو تو ڏي. چڪي بند هئي ته مان چيو يار سائين ڪو فضيلت آ ڪو طريقو هوندو آ 160 ماڻهو ٻيا به مون سان گڏ پڙهيا آهن رڳو پنهنجي منهنجي ڳچي ۾ بينچ ٿو ڦٽان. بينچ هئي نه سائين آمهون اڙي سامهون ته بابا معنيٰ. بينچ ڀڄي پئي آ ۽ ڪمرو به اهو ڊهي ويو آ اسڪول وارو اهو استاد به فوت ٿي ويو آ. محبتون محبتون باقي هجن سائين اهو پيو چوان. الله اڪبر الله اڪبر يار مون کي ڪاوڙ نه ڏيار. سائين پاڻ مون کي مان اڳي بي پي جو مريض آ مون کي ڪاوڙ نه ڏيار. پر اهو ته آهي پوء لينٽر هاڻي هڪڙو خراب هڻي ويو ته هاڻي ٻڌائينداسين ڀاء ۽ سڀاڻي صحيح ناهي لڳل ٺيڪيدار ٺيڪ نه يار مان توکي وٺي ته ڪونه آيو آهيان وٺي آيو آهيان توکي هل هل هاڻي سائين لينٽ اهو ڇت وارو هل ڇت وارو سائين اهو مسئلو هيو هل جان ڇڏ ڇت رت ڪيو ٿي بيهان صبح کان وٺي فرش هڻائجين فرش صاحب مان هڻايان ٿو فرش بس ابا هي ڪري ناري کي گهرا هي ڊارا جڳا يار کو فضيلت آ کو طريقو آ.